مرحبا بكم البنات في قناة حلويات البرايجية. اليوم جيتكم بهذه الحلوى الاقتصادية، كاطو منشش بنشا. اللي تحب ديروا بنشا، اللي تحب ما ديروش بنشا، دوك نمد لكم الطريقة الصحيحة والنتيجة كما هي قدامكم، يجي دوك في الفم. طريقة سهلة واقتصادية. عندي 250 غرام مارغرين، زوج بيضات مع صفار، شوية vanille، وعندي كاس ناقص زوج اصابع سكر glacé. نخلطهم مليح مليح حتى يولي الخليط كريمي. ضفت هنا كاس فرينه مع مغرفه صغيرة خميره كيميائيه، غربلتهم، وبعدها نبدا نضيف نشا حتى تولي لي عجينه. انا بالنسبة لهذه العجينة درت 3 كيسان نشا بالضبط، 3 كيسان ممسوحين نشا مع كاس فرينه. تحصلنا على العجينة تكون شوية تلتصق. استعملت هذا القمع هذا. ديروا العجينة قبل ما تطبعوها، حلوها مليح بين يديكم، حلو شغل تعجنوها، وبعدها اطبعوا بهذه الطريقة. انا نعاود لكم الطريقه، شوفوا كيف راهي. حاولوا تجبدوا شوية بها ما تجيكمش الحبة كبيرة، ودوروا واطبعوا. ورق تاعي طيبوه على 180 درجه وخلوه ابيض من الفوق. لصقوه بالمربى حبه مع حبه بهذا الشكل، وديروا له في الجناب noix de coco. تحبوا ديروا له الكاوكاو كما تحبوا. الوصفة راهي بالتفصيل على قناتي في اليوتيوب حلويات البرايجيه، ادخلوا تلقاو بزاف حلويات. واذا عجبتكم الوصفة ما تنسونيش بالمتابعة وخلوا لي قلب.